سر هر دانوشته ای عيان بر سر هر دانوشته ای عيان ای نصيب ابن الفلان ابن الفلان داڻي داڻي جي مٿان الله تعالي لکائي ڇڏيو آ ته هي نصيب فلاڻي پٽ فلاڻي جي. هر داڻي تي لکيو پيو آهي. سمجهو ٿا؟ هڪڙي ڳالهه ٻي سمجهڻ جي آ. وري مون ڏي ڌيان ڪيو. هيء ڳالهه توهان پنهنجي ذهن ۾ وجهو ۽ دل ۾ لکي ڇڏيو ته جيڪا توهان جي روزي رب مقرر ڪئي آ نه اها ٻيو ڪير نه کائي سگهندو. ڪو مٿو ڦاڙي وجهي توهان جي روزي اهو کائي ڪونه کائيندو، اها توهان جي روزي توهان کي ملندي. وري جيڪا ٻئي جي روزي آ توهان چاهيو ٿا ته اها مان حاصل ڪيان، توهان چاهيو ٿا ته ٻئي جي روزي اها مان هٿ ڪيان، توهان مغز ڦاڙي وجهو ذرو نه ملندو جيڪا روزي جنهن جي رب لکي آهي اهو ان کي ملندي. سبحان الله. ته توهان الله تعالي جل شانه تي ڀروسو رکو ۽ الله تعالي کان گهرو ضرور جيڪا خواهش آ جيڪا تمنا آهي يا توهان جي دل جي سڌ آ توهان جي دل جي چاهت آ اهو گهرو الله تعالي منهنجا رب ڪريم منهنجي هيء چاهت آ مون کي هيء شيء کپي گهرو ضرور پر ٿيندو اونئين، ڏيندو اها شيء جيڪا توهان جي مقدر ۾ رب لکي ڇڏي آهي. ۽ پوء جيڪو الله جو فيصلو ٿئي نه ان تي ارها نه ٿيندا ڪيو، ان تي ناراض نه ٿيندا ڪيو، يار هيء شيء مون کي ڇو نه ملي، فلاڻي کي ملي، مون کي ملي ها، مان حقدار هيس، نه، فيصلو الله ڪيو آهي نه، توهان وڌيڪ ڄاڻو ٿا يا الله وڌيڪ ڄاڻي ٿو؟ ٻڌايو، توهان جو علم مٿي يا الله جو علم مٿي؟